ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਡਿਪੋਜ਼ਿਟ ਦੇ ਵਿੱਚ ਕਰੇ ਸਾਂ ਪਰ ਅੱਖੇ ਸਾਹਮਣੇ ਪੈਸੇ ਲਾ ਕੇ ਦਿਖੇ ਸਾਂ ਕਿਵੇਂ ਲੱਗਦੇ ਕੀ ਤੇ ਅਗਰ ਫਰਾਡ ਹੈ ਕੂੜੇ USA ਕਨਵਰਟ ਹੈ ਜਦਕਿ ਵੀਡੀਓ ਹੀ ਪਤਾ ਨਹੀਂ ਸਨ Z1 ਠੀਕ ਹੈ ਨਾ ਉਹਦੀ ਮੈਂ ਐਡੀ ਬਣਾਈਏ ਤੇ ਆਦਨ ਕੋਈ 300 ਡਿਪੋਜ਼ਿਟ ਕਰੋ ਤੇ ਵਤਾ ਉਹਦੀ ਪ੍ਰੋਫਿਟ ਅਗਰ ਤੁਸੀਂ करना चाहे तो UK ਤੇ पाकिस्तान में कन्वर्ट है अगर तुम करना चाहे तो कर लो मसला कोई को नहीं फराड कोई को नहीं सवेले मोटे वीडियो दे हो सो तो पता होंगे ब्रांड बंदे बढ़िया दिसने दाम वास्ते मैं आज एडी बनाई हुने बनाई तो मैं अच्छा इंदे पहना मैं चेक तक करो मैं कूड़े वहाँ आदि जो है पहले मैं कोर्स में गेम में नहीं लगता है मैं के पाकिस्तान ते UK क्या ठीक हो तभी ठीक है जो है कमाल वाला मातली तो सारे यूट्यूब चैनल शेख अमात ऑफिशियल जिन्ना तो सारे चैनल को सब्सक्राइब करने मारा बाहर को चैनल को सब्सक्राइब किया मज़े तो मज़ेदार शुरू करने पैसे आज की मज़ेदार वीडियो अरे ये फजर अल बारिश कम से कम सारे बारिश ये तो मैं दसा 5:30 दिन चले बारिश है तो हुन टाइम थी पे रात आप साल हूँ सुबह तो मौसम चेक करो तो मौसम दिखाओ ये भी चेक करो ये हूँ बारिश ही है ये बस सामने ये सारे को हुने बारिश ही है कम से कम 2 घंटे थी बारिश है तो मैं देख गए काम थे तो मैं कल भी लोग दसाई कि बस मैं घाई बस घाया सैले मशीन वास्ते कट नहीं वो घाया थी अज आपको छुट्टी ठीक है ना ता वास्ते मैं कि अज विलोग में विवेक को दस आ गई ना तो मैं को नहीं किया आज तक मैं एंटरटेनमेंट कैसा पिछला मेरा लोग डिठो जो मैं बाकी चाहे ता वास्ते ना तो अज सामने एक कफा को पानी ताज़ा कल लगे तो यार फजर में 12 ही सामने कफा धोती खड़ी है इडो दे सामने इडो धोती खड़ी है तो ये तो अगा जो मौसम चेक करना कि सूरज सारे को क्लियर निकला खड़े क्लियर को निकला ये सामने और चेक करो यार सूरज सामने निकला खड़े ये भी मौसम है सारे को सुबह सुबह था तो सब कमेंट डाल वैसे सारे किलो ये जिले लिए दे विच पीछे के शहर सारे छोटे कस्बे रहा से सारे को उठो ये सब कमेंट लाजम जैसा तोरे को बारिश है सुबह कौन नहीं ठीक है ना तो इस बात हमारा हवा शुवा खुली खड़ी है एक भाई गाल तक दसना भूल गया मैं ना हुए एडी बनाइए गेम है पता नहीं सन Z1 ठीक है ना उनकी मैं एडी बनाइए तो आदन कोई 300 डिपॉजिट करो तो वता उनकी प्रॉफिट अगर तुम करना चाहते हो UK ते पाकिस्तान में कन्वर्ट है अगर तुम करना चाहते तो कर लो मसला कोई को नहीं फराड कोई को नहीं सवेले मोटे वीडियो दे हो सो तो पता होंगे दसने ठीक है ना तो ब्रांड बंदे बढ़िया दिसने दाम वास्ते मैं आज एडी बनाई हुने बनाई तो मैं अच्छा इंदे पहना मैं चेक तक करो मैं कूड़े वहाँ आदि जो है पहले मैं कोर्स में गेम में नहीं लगता है मैं के पाकिस्तान ते UK कन्वर्ट से बात मैं चेक करना तो मैं हूँ एडी बनाई एडी मैं लोगन थी तो हूँ वैसा वैसा पैसे पहले मैं घरों कोई काम छोड़ा वो करा ना तो करा के आगे जुलसूँ ठीक है ना पैसे डिपॉजिट कैसे 300 तो पीछे पा के तो मैं दिखे सा पैसे लग दे कि मैं एक तो मैं गाल पा से एकदम सारे हवा बिल्कुल कह गुली खड़ी तो मैं सुता रह गया तो उठी के आया फिर सारे बड़ी गाल है रात ये फिर कुत्ता है चिता तो अल्लाह माफ़ करे बाबा तो फिर तक मैं विलोग दिखा नहीं सका उनके फिर इतने कोई बंदे हैं फिर इतों मैं निकलना मैं उतो सुता पे परो तो उतो निकला मैं इतना वदा मी तो फिर कुत्ता उतना वदा ठीक है ना मैं भाजा उतो भाज भाज के मैं आखिर रह गया तो कुत्ता निकल गया असा पूरा ये इलाका उडो परो थी या फिर मैं तो क्या खासा इतना फिर भजे मैं सुता में रात 3:30 बजे वह तहज्जुद दे फिर अजान आने खड़े तो मैं वह काल सुता ठीक है ना इस बात मैं हूँ सुता रह गया उठी के आना पिया इस बात ताज़ा पिया में कि मैं लेट उठा फिर ख्याल को पता कुत्ता मार कोई मार गए फिर बीमारियाँ बद गया पिन अल्लाह माफ़ करना करो तो नुकसान ही फिर बड़ा कर गए अल्लाह खैर गए ठीक है ना तो मैं ना छोटा काम है वो करके फिर उनके पैसे चक दे 300 रुपये डिपॉजिट करने से फिर चेक करने से आपको प्रॉफिट मिलती या नहीं मिलती बात आके तो मैं गाल बात शेयर कैसा तो इस टाइम कैमरा से बंद मेरा घर थी ना बजे सामने मेरा घर थी ना पे तो मैं कैमरा बंद करना पिया तो बाद आके कैमरा ऑन करे ओके कम टू बैक फिर फैनली तो सामने धा के तो मैं आ गया मैं आधा पे फिर मैं मोबाइल की बैटरी है फिर भावे मोबाइल मेरा बंद थी गए सामने ये मोबाइल मेरा फिर बंद है मोबाइल बंद एक चार्जर थे उतना रंग मेरा चार्जर थी खराब कोई चार्जर घिनने तो मैं मोबाइल जल्दी से पहले चार्जर लेने से मोबाइल चार्जर ला के फिर जल्दी पहले चाक दे 300 रुपये से अकाउंट पीछे फिर बल्कि लॉगिन करने से बल्कि इन ट्रांसजेक्शन करने से गेम दे गेम नहीं होंगे फिर एक मिसाल मारे तुसा दसो पैसे मिसाल तो वो कम कैसे
پھر تک وہ 300 پیچھے تک پیچھا بلا دے سن اس بات تو پرافٹ دے سن اس بات والے تے پاکستان تے یو کے وچ کرواڑے تے میں پیو ویور رکھے میں پیاں تے 300 روپے پوینا ٹھیک ہے اگر تساں کھیلنی ہوئے تا پوانے پاگنے مسئلہ کوئی نہیں ٹھیک ہے نا تے پہلے جلدی سے چارج لینا سے موبائل چارج لا کے تک میں دکھینا کہ ویور کیویں وینن تے کیویں وڈرا ہوندے تھینے ایک میں کوئی اتنی سمجھ کو نہیں ٹھیک ہے نا میں تکے نال بنائی آئی ڈی تے تکے نال پیسہ تکے نال وڈرا کرنا چیک کرنا کہ پرافٹ مل دے یا نہیں ملدا تاکو پروف چیک کر دساں اتھاں وان کے توڑ ملسی تے پہلے موبائل چارجر لا کے موبائل چارجر لا کے تے پھر جلدی چارج دے وچ ایک ڈیٹیل اے ٹو زیڈ تو ایک ڈیٹیل لیساں اگر میری ویڈیو دیکھنے جڑے ہوئے ویڈیو نال تے چینل کو جنہاں تو چینل کو سبسکرائب کو نہیں مار کو چینل کو سبسکرائب کیونکہ اج مزیدار ولاگ طریقے کو آندے رسن تو کوئی انٹرٹینمنٹ میں کہنا رہا ٹھیک ہے نا تو میں جلدا پیوں صحیح اگر فائنلی میں موبائل لا کے آ گیا ہوا گھلی کھڑی ہے ہوا تے کو آواز کم آسی محسوس نہ کرے ٹھیک ہے نا ہوا گھلی کھڑی ہے میں کہ پیکے لا بلکہ میں موبائل چارجر لا کے آ گیا تے ہن میں پیاں چاک دے وچ پیکے دے سامنے بلکہ کوڑے پیسے پونا تھوڑے سامنے ڈپوزٹ دے وچ کرے ساں پر اکھے سامنے پیسے لا کے دکھے ساں کیویں لگدے کیویں دے اگر فراڈ ہے کوڑے یو ایس اے کنورٹ یکی تک ویڈیو ہی ڈیٹیل دے وچ تک آج دے ویلوگ تک انٹرٹینمنٹ تک میل ویسی آلکھنا ویڈیو کو سکپ نہ کرے میری ویڈیو دیکھنی ہوئے چینل کو سب کوئی مار دو کیونکہ تک ویڈیو بات لب سی نہ ٹھیک ہے نا تو میں نا پیا فائنل چیک دے وچ اکاؤنٹ دے وچ پیسے پونا 350 کیونکہ 50 تے 150 ایڈوانس فری ودا رہا ٹھیک ہے نا تے 300 روپے ڈپوزٹ کرنا 300 تے گھنٹے جے تو ہی لگا وندو شروع تو لیمٹ 300 روپیہ ٹھیک ہے نا تو میں نا وہ پیسے پونا پیسے پوا کے تے کو وات کو میں دکھنا کیویں ہوندے لوگوں کہندے کیا تھیندے کیا مسئلہ ہے کیا نہیں کیا ریزن ہے یکی تک این ولاگ دے وچ تک انٹرٹینمنٹ میل ویسی اس بات کیمرہ میں منہ دے نال کی دے ودا کیونکہ ہوا گھلی کھڑی اس بات دے وچ نا پے وہ جائز کیش کونہ تے میں پیا گھر موٹر سائیکل چکنا موٹر سائیکل چیک کے جلدی اڈے دے چارجر گھننا چارجر ساڑ گئے وہ چارجر گھندے سے تے پیسے بھی اکاؤنٹ دے وچ پونے سے ٹھیک ہے نا پہلے نا گھر موٹر سائیکل چکنا دکان دے وچ میں کیمرہ آن کون کرے کو دساں پروف دکھاواں کہ چیک دے وچ پیسے کون جانا کہ میرے اکاؤنٹ دے پیسے کون کھڑے چلو میں کہ میں اڈے تے پونا تے پوا کے تو یک ڈیٹیل لینا اے ٹو زیڈ تو نہیں چارجر کو نہیں چارجر گھندے سے چارجر میرے گئے کل سام واسطے نواں چارجر گھندے سے چارجر کھڑدا نہیں پیا ہن گھندے پے چارجر وڈا میرا سڑے نا ٹھیک ہے نا اے سامنے جانور بیٹھے چھاں تے آرام سکون نال دکان دے جاسی کڑے جمع میں میرا فیملی میں کے پیکر وہاں بلکہ جاز کیش کے نا چارجر گھننے اور چارجر گھننا چارجر گھن کے بعد ملتا ٹائم گھاٹے کام کرنا تا واسطے مختصر گال کرنا پیا چارجر گھن کے کون جاز کیش پیسے پوا کے نہ بعد جو دکان تے چارے گھننا کوئی چارے گھن کے جلد پیسے چاول کھانے بیٹھے یاسی دو کھانا بیٹھے کھانا تو کل بسم اللہ کل کھانے پیسے آوے کھانا تو آؤ چیک کرنا لگو کاسٹی بوے کھانا تو بسم اللہ کل کھانے پیسے تو فائنلی چاول کھا جانے بھوک لکھڑی نا کاجے تو بہت جانے میں چاول کھا کے نا تا واسطے نا سامنے پر گڈی چیک کر جونا دی تے میں چاول کھا دین تے علی ڈیون کے پلیٹ ہی چاول کھا دین دے پلیٹ یہ چاول کھا دین تے میں پھر فائنلی چاول کھا کے میں پیا اتنا ادھے پورے جائز کیش کھن کو نا پیسے توڑتے گیا کہ جائز کیش کو دکان تے گیا کونی ایک پر اسٹور گیا تھا کونی میں یہ چیک دے کہ گھنٹے تو پیسے آوے سن اس تو میں نا گھنٹے تھا پیسے آ گیا سن ٹھیک ہے نا پیسے پوا کے یکی تک ڈیٹیل لینا اے ٹو زیڈ تو گھن کے کیویں پوینا ویڈرا کیویں تھینن ڈپوزٹ کیویں تھینن یکی تک ڈیٹیل لیساں ویڈیو جوڑے ہوئے چینل کو سب کوئی مار دے ٹھیک ہے نا تما جلدا تھی میں یکی تو گال بات کرنا پیا اتنا کیا تھا نا بھائی بند محسوس بالکل نہیں تو بیک ویئر فیملی چا میں جگہ بنائی تے اتنا میں منجا پا کے بیٹھا ہوں دے سامنے جو نہر نال ٹھڈی تازی ٹھڈی نہیں ہوا لگدی بیٹھی ہے میں ویئر فیملی پیک لواں بلکہ پیسے کونے پواں تو دکھاواں ویڈیو سامنے یہ چیک کرے اے ہن آ ویسن اے ہتا موبائل سلو ہے بھاں چوں ان کام کرنا کو صحیح تے لڑا وا دا ٹھیک ہے نا تے میں پیک پوایا تو میں ہن دکھانا کہ ویئر کیویں پیسے پوداں دی ویڈیو کیویں لوگن تھیندی ہے ایڈی تے کیویں کیا بندی دا سسٹم ہے کہ سب پہلے
چیک کرو میں 350 میں کہ زیادہ پہنچا بس ویسے موبائل ہو گھنٹہ بھی اور پورا گھنٹہ لیندے جی میرے سامنے یہ ہوں آنتی دے سامنے یہ 350 روپے تے کھڑی تے میں تو ہوں لوگن کر کے دکھانا کیویں تسی تسا پلے اسٹور ڈاؤن لوڈ نہیں کرنا تسا ویسو ہن چیک کرو نا تے میں کہ صحیح تا ویسو کرومر دے اندر ٹھیک ہے نا کرومر دے اندر ویسو یہ اتنا آنا نہیں پیا یہ سامنے اتنی لیٹ کرنا پہ اتنی لیٹ بندہ کیا کر گندے یہ سامنے ویور یہ تو لکھ سو sunz1.com ہے سامنے دے بنا یہ لکھا کھڑا یہ لکھ سو نا یہ انہیں میں کلک کرنا ہونے آ ویسے میں ایڈی لوگن کرنا پاسورڈ لینا تو ویور ایڈی لوگن ٹھیک ہے ویسے یہ سامنے لوگو ویور ایڈی بناؤنی ہے اتنا کوئی لوگن کرنا پڑتا ہے یہ سامنے جتنا ڈالر لاؤنا چاہتے ہیں 1 $2 $3 جتنا مرضی ڈالر لاؤنا لگ سکتے $1 سے نہیں $1 300 روپے 300 روپے لاؤ دے سامنے یہ تو میں لوگن کرنا ایک تو میرا موبائل ہوئے کہ میں کباڑ تو رہا ہوں سوری ویئر مندہ نہیں کر یہ سامنے ایک لوگن کرنا پوسی اتھو میں ویئر ایک لوگن کر کے نا ایڈی شڑی نہیں بڑھے سامنے اتھا ای میل لے سو اپنا اتھا ہوں دا ای میل دا پاسورڈ لے سو یہ اپنی لوگن تھی ویسی ایڈی لوگن تھی کہ سامنے دے بنا ایڈی لوگن تھی یہ چیک کریں پیسے ڈپوزٹ کرنے کیویں کرنے تک میں اور دکھینا میں کوئی آپ کو پتہ نہیں میں تو گول کے دکھینا کہ ویڈیو ڈپوزٹ پیسے کیویں تھیندن اتھو کاپی لنک کر کے نا تسا گروپ دے شیئر کرنا چاہو او کیسن تک ان دی تک پروفٹ مل سی دے سامنے ان کاپی لنک کر کے سینڈ کرو دوستاں تو کوئی مل ویسی پیسے انوائٹ اتو تھی سندو میں کہنا نوٹ ایڈوانس ان دا کوزنگ پین دا سٹار ارننگ ٹھیک ہے اتو تھی میں انوائٹ کرنا کھال میں پیسے $1 پا گنا تے کیویں پندے سین کھپا کے تے پا کے دکھینا کہ پیسے لگ دے کیویں لگ دے تو وہ یہ کر دکھینا ٹھیک ہے نا فیملی پیسے ڈپوزٹ کر کے جن تک میں دکھاواں ہاں تے میں دکھا نہیں سکتا ٹھیک ہے نا تے پیسے میرے فیملی ڈپوزٹ ٹھیک ہے تے میں دکھانا کہ پیسے ڈپوزٹ میرے کیویں تھلے سامنے بھی جیز کیش ٹو ارننگ میں کیتی ہے کھڑے اے میں لوگن تھی نہیں پئی ہے یہ سامنے یہ ڈالر لگے کھڑے میرے اے اتنا ٹائم لگ سی تک میں دکھاواں یہ ٹائم لگدا کھڑے سامنے یہ $1 لگا کھڑے پیسے میرے لگ دے کھڑے سامنے یہ چیک کر کے نوتے میں ہوں تسا کھیلنا چاہتے کھیلو میں تو آدھا نہیں حلال یا حرام ہے میں تو ویڈیو بنانے واسطے 300 پاتے تو چیک کرانے واسطے جڑے دوست میرے ویور کھیدے انہوں کھیدو ٹینشن کونی تو میں کیوں نہ رہ کے آج ویلوگ دکھی دی وجہ سے اینڈ تے فجر بھی نواں ویلوگ ہیں کہ آج کے لیے اللہ حافظ.